بسم الله الرحمٰن الرحيم درس لطيف ۾ ڀليڪار. شاهه صاحب پنهنجي دور جي حساب سان گهڻين شين جا مشاهدا ڪيا، گهڻين شين کان سکيو. هتي پاڻ ڪجهه اهڙن بيتن جو ذڪر ٿا ڪريون، جيڪي انهيء شيء جي نشاندهي ٿا ڪن ته شاهه صاحب ڏس ٿو ڏئي ته هنن کان وڃي سکو. اهڙي انداز سان هڪڙا ڪجهه بيت عرض ٿا ڪريون. چئي ٿو، جي ڀائين پرينء مڙان، سک چوران ڪي ڏات. جاڳڻ جشن ان جو، سک نه سڄيائين رات. اجهي ٻجهي آيا، وائي ڪن نه وات. سلي سوريء چاڙهيا، ته به بيان ڪن نه بات. توڙي ڪسن ڪات، ته به ساڳي سلن ڪينڪي. شاهه صاحب چيو ته جيڪڏهن ڀائين ته عشق ۾ ڪامياب ٿيان، محبوب سان ملان ته چورن وارو رستو اختيار ڪر. چورن جو ۽ محبوب جي عشق جو گس تقريباً ساڳيو آهي. ته چيو ته جي ڀائين پرينء مڙان، جي محبوب سان ملان، سک چوران ڪي ڌات، چورن وارو ڌنڌو جيڪو آهي اهو سک، جاڳڻ جشن ان جو، سک نه سڄيائين رات. جاڳڻ اهو انهن جو جشن آهي، ان ۾ انهن جي خوشي آهي. سڄي رات انهن کي سک ڪونه هوندو آهي. اجهي ٻجهي آيا، آخر واردات ڪئي اٿن سڄي خبر اٿن ته به وائي ڪن نه وات، پر اها پنهنجي زبان تي اها ڳالهه نٿا آڻين. سلي سوريء چاڙهيا. پڪڙجي پيا آهن، وڃي سوريء تي انهن کي چاڙهيو اٿن، ته به بيان ڪن نه بات، اها جيڪا ڳالهه آهي سا پنهنجي نٿا ٻڌائين. توڙي ڪسن ڪات، ته به ساڳي سڏ نڪي نڪي. ڀلي انهن کي ڪوهي ڇڏيو، پر اصل واردات ڪونه ٻڌائيندا. کاڻيء ڌرتيء سک، خاص نقطو کاند جو. کوهاڻا کوهه کڻي، ماس ڪپينس مک. تا بناڻي تک، نار آڻي نور جون. چئي ٿو، هيء سڙيل جيڪا زمين آهي. سهپ جو سبق انهن کان سک، کاڻيء ڌرتيء سک، خاص نقطو کانت جو، سهپ جو خاص اکر انهي کان سک. ڏسو، کوهه هڻان کوهه کڻي، ماس ڪپينس مک. ڏسو، کوهه کوٽڻ وارا هن سان ڪهڙو حشر ٿا ڪن، ڪيئن ٿا هن کي ڪپين، وڍين، ڊرل ڪن. ماس ڪپينس مک، هن جو ماس وري اندر جيڪو هن ۾ مک جيڪا آهي، ڳر جيڪا آهي، يا ڪيئن ٿا هن جي وڍين. تاب ناڻي چک، ڪاوڙ ڪانه ٿي ڪري، ناراڻي نور جون، نور جهڙو شفاف پاڻي ٿي پياري. ڪلاڙنيون ڪا، مت نه سکي مون هيان، روئندي رات وهائي، چکائيندي بٺيون. چئي ٿو ڪلاڙنيون ڪا، اهي جيڪي شراب ٺاهين پيا، انهن کان ڪا مت نه سکي مون هيان، اي منهنجي دل انهن کان نٿو ڪا مت وٺين. روئندي رات ويا، ڏسو هن جون راتيون روئندي ٿيون گذرن، چڪائيندي بٺيون. ڇا ٿيندو آهي جو هي جنهن مهل بٺيون پنهنجون شراب جون چڪائيندا آهن ته اهو سڄو ڪم هوندو آهي باهه جو، ان جو دونهون ٿيندو آهي، پوء هن جي اکين مان پاڻي پيو وهندو آهي ته شاهه صاحب چيو ته انهن کان به ڪجهه روئڻ جو انداز سک. ۽ هونء به اهو چوڻي به آهي، ڪا فرمان به ڪٿي آهي ته روء، روئڻ نه اچيو ته روئڻ جهڙو منهن ڪريو. اهو به ڪا ڪجهه هدايت آهي. هلو هلو ڪوريين، نازڪ جني نينهن، ڳنڍين سارو ڏينهن، ڇنڻ مور نه سکيا. چئي ٿو هي ڳنڍڻ جي ڳالهه جيڪا آهي، انهيء لاء ڪورين وٽ هلو، هلو هلو ڪوريين، نازڪ جني نينهن. انهن جو عشق جيڪو آهي سو ڏاڍو نفيس قسم جو هوندو آهي. هنن جو ڪم به نفيس هوندو آهي ۽ عشق به هنن جو نفيس هوندو آهي. ڳنڍين سارو ڏينهن، چنڻ مور نه سکيا. هي رڳو ڳنڍيندا آهن، چنڻ ته هنن کي اچي ئي ڪونه، اها شيء سکي ئي ڪونهن. معنيٰ ڳنڍڻ جي لاء توهان کي انهن ڪورين کان ڪجهه سکڻ کپي. نينهن نهائينء جا، ڍڪيو ڪوهه نه ڍڪيين. ڄر ڄيري ڇڏي، ته ڪيئن پچندا ٿانء. سندي ڪنڀارا، ڪن ڪري جا ڳالهڙي. عاشق کي صلاح ٿو ڏئي ته نينهن نيهائينء جا، اها جيڪا آوي آهي ڪنڀار جي، انهيء وانگر پنهنجي عشق کي ڍڪيو ڪوهه نه ڍڪين، ان کي ڍڪينجو نه ٿو. ڄر ڄيري ڇڏي، جيڪڏهن انهيء ڄر، ان مان تئه. جيڪڏهن نڪري ويو ته ڪيئن پچندا ٿان، تنهنجي ٿانو ڪيئن پچندا؟ سندي ڪنڀارا ڪن ڪري جا ڳالهڙي. ڪنڀارن جو جيڪو اهو ڌنڌو آهي، اهو تون انهن جي جيڪا ڳالهه آهي، ان کي پنهنجي ڪن سان هنڊاء. سکو سپن ملان سرتيون، سکو سپن ملان سرتيون ريت سڪن جي، مڱن جر مٿان اوري ڪن نه آسرو. چئي ٿو اهو سڪن جي جيڪا ڳالهه آهي، اهو سبق جيڪو آهي سو انهن کان پڇو سپن کان. سکو سپن ملان سرتيون ريت سڪن جي، اي مون جيڏيون هڪ جيڏيون منهنجون سرتيون، انهن سپن کان سڪڻ جي ريت ڪيئن پيار ڪجي اهو انهن کان سکو. مڱن جر مٿان اوري ڪن نه آسرو. آهن به سمنڊ ۾ پر هن سمنڊ جي پاڻي تي آسرو ڪونه ٿيون ڪن. مڱن جر مٿان جو سپ جيڪا اسان پيئندا آهيون برسات جو پاڻي انهي ڪري ان جي جيڪا نظر سڄي ان ۾ هوندي آهي تيستائين جيڪو آهي سو پاڻي ۾ رهي ڪري به جيڪو آهي سو هي جيڪو روزو ٿي رکي. ته اهو جيڪو آهي سو عشق به هڪڙو روزو آهي. اهو ٿو ڏس ڏئي. والله اعلم. اهي ڪجهه بيت هئا جيڪي عرض.